دوستان عزیز سلام، وقتتون بخیر. امید که خوب و خوش آرام باشین، هر جای که هستین زندگی خوب و خوش آرام داشته باشین. قد عزیزای خو بازم خوش آمدید یک دیگه ولاگم. دیگه تمامی شما خوش آمدید میگیم ده چینل خو. هر کس ده چینل نو استه، لطفا برین چینل سبسکرایب کن، لایک کن، کامنت کن. هر کسی سبسکرایب کده، کامنت کده، ویدیوهای دوخته، لایک کده، یک جهان سپاس. دیگه امروز هم دوستای عزیز که ما می‌خوایم ټکی پخته کنم که صبح بخیر مو سند لایت موری. یالم ده موتر استه که خانه بوری، برو رفته دیگه، اینال خانه بوری. باز ما ټکی پخته کنم، آرد تر کنم، ټکی پخته کنم. دیگه باز بخش چای پیشین که استه پکوره پختنی. گفتم قد شما دوستای خو هم شیر کنم. دیگه آردیم قد مای جان پکوره پختنی، هم بای خوش نداره پیش کمره بایه. دیگه که استه از او بعد باز تا امروز صبح، دیگه امروز صبح تا شاوره می‌خوایم قد شما دوستای خو شیر کنم که ما چیز کارم در ساوت استرالیا. قد مای جان کمک مونم. دیگه باز که استه شاو مای خو مزه‌دار قورتی وطنی درگ استه. دیگه مای جان گفت ما بخش شما هر چیز میگید خوش دارید پخته کنم. باز ما نشتی دیگه تمامی گفتی قورتی بخوری، گرمی هم استه. دیگه گفتم قورتی خیلی خوب مزه میده، قورتی وطنی. دیگه دیر شده نخورده دیمم. گفتم امشب بیخی خوب قورتی وطنی بخوری، جای شما دوستا خالی. دیگه اورم قد شما دوستا شریک کنم. قد از ما باشین یالی. بیننده عزیز، ټکی هم پخته شد دیگه، جای شما دوستا خالی. دیگه هم توشنید زرد زرد خیلی خوب خوب شی، ککرک ککرک پخته کدم دیگه، جای شما خالی. دو دنه شی هم ده داشه، یعنی چهار پنج دنه شی پخته شده. دیگه هم صبح بخیر موری سر خانه خو، دیگه پس ملبورن موری. پس قد شما دوستا خو هم کنتینیو شیر کنم. دیگه نزدیک بودیم میامد قد از ما ټکی نوشتن کنه. یعنی مساله شی پرتاونی بله شی، یعنی چلی پودر بله شی، نه، بعد آلو یا بله آرچ، بعد پیاز، یک دانه پیاز گرفته، کشمیز گرفته، نیم دانه ټماټر گرفته. نمک قدر ضرورت. پکوره دوستا یار، خیلی تشنه یا سفال پیدا رو بود. یعنی خوب شی تازه معلوم میشه مزه‌دار رنگ شی. دیگه که خورده بخیر بسیار قد شما دوستای خو شیر کنم که مزه‌ش چی خوب بود. هر چیز رنگ شی خوب باشه، مزه‌ش هم خوب شه. دیگه خیلی خم کنی؟ آره، می‌کنم. دوستای عزیز، الان دیگه ما گوشت یک جلبه خوب چای لبه موری. دیگه وقت کافی خریدیم، جایش خالی. برو گوشت تا کافی نخوردم که دل طاقت نه دیگه. شی دیگه آیسکریم گرفتم، مخصوص خود خبر کنیم کافی گرفتم، ما کافی خوری. خوب شی کافی شی، جایش خالی دیگه. بس در دیگه خبر لشکش است، بری لبیاو شما نشون بدیم یک جرسپی. از پشت پشت چچوره دیگه. مرغا که جگر کده، از پشت پشت جره ده. رفت مرغا، رفت. بای چوچو. مرغا هم از پشت پشت جره. از پشت پشت کار ندارش. گرمت کنه می‌تونه. اینجا بازی دیگه پیدا کنه بازی. ما قد روین ششته. محکم بیگیر نادیشیم. جبین خو محکم بیگر. ها، خود خو شیر بیگر، چون نگر. دکتر جان، اینجا دو دنه یا می؟ وقت فیلم کردی یک دنه اشتره. ها؟ ها. ما اشتر چه فکر می‌کردم که یک دنه، ای دو دنه شد. سه دنه یا. علی مشت بشی. او پسم بر خیلی جخ مچم ده. یه دیگه رفتک. سه دنه اشتر شد، اشتر رومین، پاو، یان، رومان، خش. دا کجا مبره یاره؟ یه رفت چکر زد، بیخیش پس که آمد. مزه داد؟ این دفعه واری از مایه، شما باید تشت خام اومدی. یا بلی اشتر سواره شو، حسین لاله واکینگ از پاس رفته. هاو، واو، چی خوب شی بود. Their breakfast up and eat it again for lunch. Save on money. اینا نوبتی علی نیهان کد آبین د کیمل. چطور بود؟ آیا خطرناک بود، scary بود، ها؟ اول دفعه سواره شدم. خوب مزه دادی؟ آره، یکی دیگه. این علی، نیهان، آبین آمده از کیمل رایدینگ خو. Leon, you can keep it. No, you can. No, you. No, you. Nihan! Hello, Nihan! Hi! دوستای عزیز، اینجا کسته خوش آقای گیفت گرفته. یعنی کالا کسته با خوشش گیفت گرفتم. یک ریزه چیز، تحفه ناچیز دیگه. مهمانی گفتم که اینو آقای قبول نکرد. یعنی تنبویش، چادرش، کالایشی. یعنی دو دانه خود چی گرفته، شازرگی والا. هردویش خوب شه، دیسکوگیه. دیگه کسته بخش جمیله جان بنده. صبح بخیر برم بخش جمیله یک بدنه بگیرم. نه، شما هم توخ کن، اگر خوش آمد نظر خو شیر کن قنچقه. کسته آقای قنچقه جمیله کسته شاپیری مینه و آقای گیفت از امریکا داد. سیز ما ده بیچاره خانه شبانی سفر جهان زاده شی. ناراض مر گرفته، عذاب شده. دوستای عزیز، شما گیفت نشان بدیم. جمیله خوب شد گیفت بخشم بردن. Thank you. تشکر، جور باشی از جمیله. دیگه nice to see you again next time. آره. میش کدم، اول دفعه کوش کدم، خوب دختره، ماشاءالله. وقت چند سال بعد شونی، نه؟ خدا معلوم نیه که چقدر یک دیگه خوش کنی، نه؟ نوبت شما یعنی یوسف باید. آره، بخیر، اگر جان جوری بود، بخیر هم شما می طرف شما. یا تشکر از گیفت چی، از آقای، از خود چی، عذاب شده دیگه. ما می تا دنیا این میره قبول دارم دیگه. هر دفعه که استفاده کنم تو یاد منم دیگه. قنچ از ما باشه دیگه. علی هم رایی شه بخیرم بره پس طرف خانه خو. امو بخیر صبح شاید بری. صبح بری؟ شاید دیگه. تو چرا بری دیگه؟ بری دیگه. آره، تو میسمونی دیگه، چه خاطر بری دیگه. Thank you قندی. دیگه قنچ از ما باشن تا خیره. خاطر گشنه شدم، میگه قورتی، قورتی خورم، چه خاطر گشنه شدم، قبول گفتن. خیلی مزگی جور کده خوریم. دیست خوار جانیم درد نکنه. یه قنچقه قورتی کمه. خیلی. تورا نموگی. درویه. تورا نموگی. نه، قورتی خیلی خوش درم. خوریم بسیار خوب قورتی جور کده. Thank you very much. مزه‌دار جور کده. جایشم خالی دوستا. دیگه ما یک مزه‌دار قورتی جور کدیم شو. دیگه تبورو هم شیشته، میته خوب هوا هم شروع شده دیگه. الله دیست درد نکنه، مزه‌دار قورتی جور کده. میش پیاز گندنه هم از خانه.